آ نه، ان سوتلي منهنجي لاء وڏو مسئلو ڪري ڇڏيو آ، سو رپيو ورتومانس اڃا نٿو وسريس. رڳو ڳوليندو ٿو رهي، ڪنڊياري ويو آهيان ته اتي آيو آ، وري هوڏي موري ويو آهيان ته اوڏانهن اچي نڪتو آ، سو رپئي جي ڪري ڪرايو ڀريندو ٿو وتي. مار خدا جي ٻڌ، هن وڏو مون کي تنگ ڪيو آ. ڪي، نه سائين اهو مون به ماڻهو آ، هن جي نالي مان هاڻي ڇا چوان؟ نه نه اهو کلي پيو ٿو، نه نه اهو ناهي. او هي هي هيڏانهن هي آيو ٿو ڏس پکي جو ڳن. بابا ڏي هلو. پئسا ڏي. بابا ماڻهو ايندو آ دروازو کڙڪائيندو آ پئسا ڏي ائين گهر ۾ گهڙي پيو آهين عقل ٿئي اهو. ٻه ٽي چڪر در کڙڪائي ٿو ڀت ٽپي ڀڄي ويو آهين. نه بابا چريو ٿي ويو مان اوڏي مهل ڪونه هوندس تو دروازو کڙڪايو. ڪونه هوندس. ها بابا. پئسا ڏي جلدي ڪر پئسا ڏي پئسا ڏينداسين ڪو تڪڙ آ ڇا ڀلا. تڪڙ ڇو نه آهي. اڇي ڏاڙهي ۾ اچي خوار ٿيو سو روپئي جي ڪري ڪيڏو ذليل ٿيو هين هوڏي ڪنڊياري ويو هين هوڏي ويو هين جيڏي ڪيڏي ڪرايو ڀري پوء سو روپيو کسي ٿا ته پوء ڏئي جان ڇڏاء نه ڏينهن به ته ڪونه ٿو نه نڀاڳا. ماڻهو معاف به ڪري ڇڏيندا آهن. ڇو معاف ڪئين؟ حق حلال جا پئسا ڏي جلد ڪر. حق حلال جا پئسا آهن چريا ماڻهو چيو ڪونه ٻڌو اٿئي ته ماڻهو نيڪي ڪري کوهه ۾ اڇاري ڇڏي. نه نه مان کوهه ۾ ڪونه جلدي ڪر پئسا ڏي جان ڇڏاء. اويو. ڏيانس. يار هاڻي مسئلو ٿا ڪيو مان پئسا ڏيانس پر مسئلو اهو آهي هن کي وٺڻ يار ڪونه ٿا اچن. ڇو وٺڻ ڪونه ٿا اچن؟ نه هي سڄي سنگت ويٺي آهي ڀاء اهو طريقو آهي ڪنهن جي گهر ۾ اندر ماڻهو گهڙي ايندو آهي لازمي چار چڱا هوندا آهن ڪنهن کي ماڻهو دانهن ڏيندو آهي ڪنهن کي ائين ٻيو مون کي اها ڳالهه ٻڌاء مون کي ڏنا ڪڏهن؟ اڙي جو چئين پيو تنهنجو پيء جيڪو آهي سو گڏهه گاڏي تان ڪري پيو آهي. مون کي ڪهڙا ڪپڙا پيل ها؟ ڪپڙا مون کي ياد آهن. ڏينهن ڪهڙو هو، ٽائيم سيڪنڊ گهڻا ٿيا، ڪلاڪ گهڻا ٿيا، اوڏي مهل ڪهڙو ڪير تنهنجي سامهون هو جيڪو شاهد آ. اڙي ايترو ياد هو، ٽائيم گهڻو ٿيو آ. ڪيترو به ٽائيم ٿئي ڏوڪڙ تو ڏنا توکي ياد هجڻ کپن جڳهه ڪهڙي هئي. معنيٰ ڪونه ڏيندين نه. نوٽ ڪڙڪ هو، نرم هو، کليا ها، ٻڌا ها، توکي اها به خبر ڪونهي ڏوڪڙ وٺڻ آئين. بابا پئسا ڏي بس جان ڇڏ. بابا هڪڙي فشري نه ڪر اهو ڊيلي ڊيلي تنهنجون بهانا لايو ويٺو آهين. لوهه ٿي وياسين هن کي. بابا توکي ڏوڪڙ وٺڻ اچن ڪونه ٿا، توکي سکڻو پوندو پئسا وٺڻ ته ڪيئن پئسا وٺبا آهن. اڙي آيو ته آهين نه وٺڻ اڃا ڇا ڪيائين. ائين ناهن وٺبا، سنگت کي خبر آهي ڏوڪڙ ئي ڏوڪڙ جو مسئلو ائين هوندو آهي ته جهيڙو ڪجي. باقي ڇا؟ صفا بيڪاري توکي مان طريقو ٻڌايان ٿو تو جنهن جا ڏوڪڙ هوندئي توکي پاڻهي ملندا. وري طريقو مون کي ٻڌائيندين. بابا تون مون کي استاد سمجهه مان توکي سيکاريان ٿو قرض وٺڻ. هڪڙا ڏينهن ڪونه ته وري قرض وٺڻ سيکاريندين. بابا منهنجو ذمو آهي نه. هل ٺيڪ آ ٻڌاء. هاڻي معنيٰ ائين سمجهه. ها. جيڪو تون هين نه. ها. اهو مان. ها. مان جيڪو آهيان نه. ها. اهو تون هين. معنيٰ مان تنهنجي گهر تون منهنجي گهر. ها. تون تون هين مان مان هان مان مان تون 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 تون. اهو ڇا آهي تاتو تون تون مان. بابا منهنجو مطلب آ تون جيڪو هين اهو مان هان. معنيٰ سيکارين ٿو ته قرض ڪيئن وٺبو آ. ها. هاڻي تون هيڏانهن ٿي بيهه هي گهر معنيٰ ائين سمجهه تنهنجو آ. ها. هاڻي تون جيڪو هين نه. ها. اهو مان آهيان. ٺيڪ آ. ۽ مان جيڪو آهيان. ها. اهو تون ئي. ٺيڪ آ ٺيڪ ها نه. ها. هاڻي معنيٰ مان منهنجا پئسا تو ڏي ٿيا. ٺيڪ آ. ٺيڪ آ تون معنيٰ هي گهر بيٺو آهين مان توکي قرض وٺڻ ٻڌايان ٿو وٺ باقي. ها ها. هاڻي تون هتي بيهه ته مان ڏس ڪيئن احترام سان ڏوڪڙ توکان وٺان ٿو. سنگت به سکي ٿي انهن کي به ائين ڏوڪڙ وٺڻ کپن. هل ٺيڪ آ. باقي ائين ٿوري گهر ۾ گهڙي جي ڦشري ڪبي آ. ها. عزت ۽ احترام سان وٺبا آهن. اڇا. هاڻي ڏس يا منهنجا پئسا وٺڻ هاڻي معنيٰ قرض وٺڻ سيکارين ٿو. ها هاڻي معنيٰ تون جيڪو آهين نه اهو مان آهيان. ها. ۽ مان جيڪو تون ئي آهين نه. منهنجا ڏوڪڙ تو ڏي هاڻي مان وٺڻ ٿو چاهان نه. ٺيڪ آ. هاڻي ڏسيان ڪيئن ٿو چاهون. او منهنجي دين دنيا جا سڳا مسلمان ڀائر هوئي. ها ڇا آهي؟ هو پنهنجي ڪتي کي گوندي ۾ وجهو مان اندر اچان ٿو. هليا هليا هليا. ٿيو ادا ڪهڙا حال اٿئي خوش آهين خير چڱو ڀلو چاڪ. دعا دعا. يار گهڻا ڏينهن ٿيا ڏوڪڙ ڪونه ڏنا اٿئي پئسا ٿو ڏي رهيا پيا آهن. ڪهڙا پئسا؟ ڪهڙا پئسا؟ ڪتيا پٽ ڪهڙا پئسا؟ ڪهڙا پئسا؟ ڪهڙا پئسا؟ ڏوڪڙ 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 ڪڍ ڏوڪڙ ڪڍ ڄائي ٿو ڄائي ٿو ڄائي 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 ٿوڙي وٺ وٺ هل. ائين ڏوڪڙ وٺبا آهن چريا. هن کي ڏوڪڙ ئي وٺڻ ڏنائين نه. اڇا اهو سيکاري پيو معنيٰ. سيکاري مان ائين ڏوڪڙ ڪنهن ڏي پئسا هجن ماڻهو ائين وٺندو آ. ائين وٺندو آ پوء اهي پي اڙي تون هيڏانهن بيهه هاڻي معنيٰ تون ساڳو ئي. ها نه. مان ساڳو آهيان. ها مان آهيان هاڻي مان پئسا وٺڻ نه سکي ويو آهين ڀلا لازمي آهي. نه نه ڀاء ڇو لازمي نه آهي وڙهيا. اچ ڀلا اچ ڀلي خير آ ڪا ڳالهه ناهي. چريو آهين ڇا. هاڻي معنيٰ جيڪو مان آهيان. اهو تون ئي آهين. مان ئي آهيان. مان ئي آهيان ۽ تنهنجو ئي تنهنجو گهر آ. ٺيڪ آ نه منهنجو تو ڏي قرض آ. الله سائين بچائي. هاڻي ڏس. اڄ ئي جو سيکاريو. مزو. اچ اچ سڏ ڪر ڀلي. ويٺو آهين؟ ها گهران. اچانء ٿو. هليو آ. ڇا آهي؟ پئسا ڪڍ. اچي وٺ. وٺ ڏوڪڙ بابا اسان جهيڙي جهڙا ماڻهو آهيون ڪونه هل نڪر. اڙي موچڙا. موچڙا آيا ويا پئسا ڏناسين جهيڙو ڇا جو آ؟ بابا تنهنجو مون ڏي قرض هو نه؟ ها. گهڻو آهي؟ سو. هي گهڻو آ؟ سو. پوء هي ڏنومانس جهيڙو ڇا جو آ؟ نه هي جيڪو. بابا هي تنهنجا مون ڏي گهڻا آ؟ اڙي سو. هي گهڻو آ؟ هي سو. هي ڏنومانء نه؟ ۽ اڳيون جيڪو سو هو توکان ورتو هوم نه؟ سو ورتو هوم نه؟ هي به توکان ورتو اٿم نه؟ هاڻي هي ڏنومانء نه؟ هي جيڪو اٿلائي اٿلائي. بابا اهو ته مان مثال ڏيان پيو ته تنهنجو مون ڏي سو هو نه؟ سمجهي هن جو دماغ ڪم ڪونه ٿو ڪري. ڏوڪڙ ملن ٿا هاڻي وري سوچي پيو ٿو سو ڪهڙو؟ تنهنجو گهڻا آ مون ڏي؟ سو. ابا گهڻا آ ٻڌو ٿا نه؟ هي گهڻو آ؟ هن جو سو ته سو ڏيانس ٿو نه ڦشري ڇا جي آ؟ نه هي جيڪو ڪٽي وٺ وٺان دسي. ڪٿي؟ هن مهل. بابا هن مهل ڏس جڏهن توکي ڏوڪڙ ملن ٿا دست سان ڇو ڪيون سنڌي ماڻهو پاڻ ۾ وڙهنداسين اها عقل ٿئي ڇا؟ پاڻ کي هوشيار ٿو سمجهي وڏو. ڇو هوشيار ته آهيون توکي ڏوڪڙ ڏنم بيستي به ڪندا خبر ئي ڪونه پيس. هل ٺيڪ آ سوال جواب ٿيندو. سوال جواب ڇو؟ ها ڇو؟ طارق عزيز جو پٽ هين ڇا؟ بابا سوال جواب تون پاڻ کي هوشيار ٿو سمجهين نه. ها ڇو نه؟ هل هي سو روپيو هتي ٿا پڪڙون. ها هتي پڪڙ. هتي ها جو سڌو ڪيان. سوال ٿو اچئي. اچي ڪٿي آ؟ مان ڪندوسانء نه سوال. ها ڀلي اچي ڇو؟ هڪڙو ماڻهو آ. هڪڙو ماڻهو موتي داڻو آ. اڙي سوال ته پورو ٻڌ نه. هڪڙو ماڻهو آ. ها. ڀڄندو ٿو وڃي، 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 بيهي ٿو رهي. ڇو؟ ٿڪجي پيو هوندو. نه. باقي؟ هن جو گهر اچي ويو. سوال آ. هل سڌو ڪر. اجهو. هڪڙي جهرڪي آ. معنيٰ تون به سوال ڪندين؟ ها ڇو نه. ها ٺيڪ آ. هڪڙي جهرڪي آ اڏري پئي ٿي، اڏري پئي ٿي، هين ٿي وڃي. زر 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 هين اڏري پئي ٿي، اڏري پئي ٿي، اڏري پئي ٿي، مٿان بيدو ٿي لاهي. ها. اهو ڀڄندو هجي ڀڄندو. مٿي اڏري ٿي. مٿي اڏري ٿي زر زر هين هين وڃي ٿي وري هين وڃي ٿي هين وڃي ٿي. ها بيدو مٿان اهو بيدو ٿي لاهي. ڀڄي پوندو؟ ڪونه ڀڄندو. ڇو؟ جهرڪي کي پيمپر پيل آ. اڙي جهرڪي پيمپر ڪيئن پائيندي؟ ڇو توهان جا ٻار پائين ٿا جهرڪي ڏوهه ڪيو آ؟ مٿي ڪرين سوال آهي ڇو؟ ها آهي ته جو. هڪڙو ماڻهو آ. ها. رات جو ٽائيم آ. رات جو ٽائيم آ. گهر ۾ ٽي کٽون پيون آهن. ها. انهن کي چوڌاري ڦري ٿو، ڦري ٿو، ڦري ٿو، ڦري ٿو، سمهي ڇو نٿو؟ ننڊ ڪونه ايندي هوندس. نه. باقي؟ کٽ واندي ڪانهي توهان جي گهر سمهي ها. هل سڌو ڪر ڇو؟ آهي ڇا تو وٽ؟ ها آهي ڇو نه. اچي ٿو. ها. هڪڙو ماڻهو آ. ها. روز توهان ڏي پنڌ ٿو ڪري. ها؟ روز توهان ڏي پنڌ ڪري ٿو. ها. وري ويچارو معنيٰ واپس ٿو هليو وڃي. ها. روز پنڌ ٿو ڪري. ها. وري واپس هليو ٿو وڃي. ها. روز پنڌ ٿو ڪري. ها. وري واپس ڇو ٿو هليو وڃي؟ واپس ڇو ٿو هليو وڃي؟ ها. ڪم نه ٿيندو هوندس. نه پٽ توهان هن کي سڱ نٿا ڏيو. ڏيوس ڇو ذر ذر هيڏانهن اچيو اندر. هل به سڌو ڪر سڌو ڪر. جو آهي ڇو نه. هڪڙو پوڙهو آ. پوڙهو آ. ٺيڪ آ هينئر هي پوڙهو هي. هل وڏي حالت ڪئي اٿو توهان جي پوڙهن. هاڻي سوال آ. هينئر روڊ تي پيا گاڏيون اچنس ٿيون وڃنس ٿيون گاڏيون اچنس ٿيون وڃن ته ڀئي مري ويو آ جيئرو آ ٻڌاء. اهو مئل آ. نه پوڙهو آهي ئي ڪونه اخبار ۾ فوٽو اٿس. اخبار ۾ فوٽو هل سڌو ڪر پٽ. هاڻي ڀلي ڪکان پڇا ڪر. ها. ڀلي توکي ٻڌائي. ها. هيتري هيتري ٻلي آ. ها. ها نه اها ڪري ٿي ميائو ميائو ميائو. ها. هيتري هيتري آ نه. ها. ميائو ميائو ڪري ٿي. ها. هيتري آ. ها. اها ٻلي جيڪا آهي. ها. اها ميائو ميائو ڇو ٿي ڪري؟ ميائو ميائو ڇو ٿي ڪري؟ ها. ان کي بک لڳي هوندي. نه پٽ اها ٻلي ڪڏهن ٿي ڪري؟ باقي؟ اهو مان جو ڪيان پيو ٿو. اهي مان ڪئي ٻلي ڪيو. هل ڀلا هاڻي سڌو ڪر آخري سوال اٿئي. آخري آ؟ ها سائنسي سوال آ. اچي. هن دنيا ۾ پهريان ڪڪڙ آئي يا بيدو؟ سائنسي سوال اٿئي پٽ. پهرين ڪڪڙ آئي يا بيدو؟ يار اهو بيدو به مسئلو ٿو ڪري ڪڪڙ به ڪري ٿي مسئلو. جي ڪڪڙ ٿي اچي ته ڪڪڙ ڪٿان ٿي اچي وري بيدو ڪڪڙ مان نڪتو ٿو اچي. اهو پهرين ڪڪڙائي. ڪڪڙائي؟ ها. بيدو وري پڻهين ڏنو. هيڏي ڪر. هاڻي تون مون کي اهو ٻڌاء، آخري سوال منهنجو به. ها. هن دنيا ۾ پهرين تون ڄائو هين يا تنهنجو پيء ڄائو؟ هن دنيا ۾ پهرين تون ڄائو هين يا تنهنجو پيء ڄائو؟ بابو. جڏهن هڪڙو بيوقوف ڄائو ته ٻئي کي ڄمڻ جي ڪهڙي ضرورت هئي؟